بسم الله الرحمن الرحيم. لقد قمنا بحضور السيدة الوزيرة المنتدبة للصناعة التقليدية السيدة عائشة تقابو، وكذلك السيدة الوزيرة التي أتتنا من النيجر، وأشرفنا مع بعض على تدشين المعرض 19 الذي تم تنظيمه تحت الرعاية السامية لفخامة رئيس الجمهورية، وتحت شعار الصناعة التقليدية في موعدها ككل سنة، وكل سنة تأتي بالجديد من حيث نوعية الإنتاج، وكذلك تنوع الإنتاج، وكذلك عدد المشاركة، حيث أن هذه السنة سجلنا عدد أكبر من السنة الماضية يتجاوز 500 مشارك، وكذلك الدول حرفيين أتونا من 15 دولة أجنبية لعرض منتوجهم. كما تعلمون الصناعة التقليدية هي قطاع منتج يساهم في الاقتصاد الوطني بإنشاء مناصب الشغل، وكذلك بإنتاج الثروة من خلال المصنوعات الجميلة والمختلفة، والتي تشجعهم وزارة السياحة والصناعة التقليدية للعمل أكثر وبنوعية أجود، حتى نستطيع أن نسوق هذا المنتوج سواء داخل الوطن أو خارجه. ومن أجل ذلك لقد وضعت الدولة الجزائرية عدة ميكانيزمات من أجل مساعدة الحرفيين، سواء كان من خلال الدعم المالي أو الدعم اللي يتمثل في مساعدتهم على التسويق منتوجهم من خلال الصالونات والمعارض التي تنظم خلال السنة. فيه معارض محلية على مستوى كل ولاية، فيه معارض جهوية، فيه معارض وطنية، وفيه معارض متخصصة. كما أنني أشير أننا الجزائر تشارك في صالونات دولية، حيث كل مرة يساهم عدد من الحرفيين لعرض منتوجهم وبيعه في الأسواق الدولية. هذا كله من أجل أولا الحفاظ على المهارات نتاع الحرفيين في عدة مجالات، وكذلك للحفاظ على الموروث الثقافي، لأن راكم تلاحظوا أن عدد من المنتوجات هي نابعة من أصالتنا ومن المهارات التي ورثناها على أجدادنا، ولكن لا نكتفي بهذا، حيث أن الوزارة من خلال الوكالة الوطنية للصناعة التقليدية تنظم كذلك تكوين تجاه هذه الحرفيين في بعض التخصصات، سواء الجديدة التي لا نتقنها، وحتى بالمساعدة مع دول أجنبية حتى نكتسب مهارات جديدة، حتى نتقن بعض الحرف بطريقة أجود، حتى نرفع من مستوى المنتوج الحرفي. إذن الدولة الجزائرية من خلال مؤسساتها التي تشرف على الصناعة التقليدية تهدف إلى
قلنا من جهة الحفاظ على المهارات الحرفية، وكذلك من جهة أخرى تكوين وتحسين هذه التقنيات نتاع الإنتاج حتى نستطيع إنتاج ما هو أجمل، والتنويع كذلك، وتنويع المنتوجات، وكل هذا حتى التسويق يكون أسهل. ومن جهة أخرى زيادة على التكوين، فالدولة ترافق الحرفيين من أجل بيع منتوجهم. واليوم أشرفنا كما قلت على تدشين الصالون الدولي 19 للصناعة التقليدية، ويشارك فيه حرفيين جزائريين يأتون من 48 ولاية، وكذلك حرفيين أجانب. شكرا. السلام عليكم. لقد تشرفنا اليوم بحضور السيدة وزيرة السياحة والصناعة التقليدية، وكذلك ضيفتنا من النيجر السيدة وزيرة السياحة والصناعة التقليدية بالبلد الشقيق والجار النيجر. أشرفنا على افتتاح الصالون الوطني للصناعات التقليدية في طبعته 19، وكان هذه السنة تحت الرعاية السامية لفخامة رئيس الجمهورية السيد عبد العزيز بوتفليقة. ما لاحظناه في هذا الصالون لهذه الطبعة الجودة العالية التي كانت تطغى على المنتوجات الصناعة التقليدية الجزائرية، والتي يمكنها أن تنافس بصفة قوية جدا منتوجات الصناعة التقليدية الآتية من في الدول الأجنبية. وكذلك لاحظنا المشاركة القوية للحرفيين الجزائريين الذين أتوا من 48 ولاية. كان عندنا 632 مشارك، وكانت معنا أيضا كما قالت السيدة الوزيرة 15 دولة أجنبية مشاركة بحوالي 77 حرفي. ونشكر كل الذين قاموا على هذا الصالون من أجل أن يسير بصفة جيدة، وشكرا. يعطيك الصحة. هذا اللقاء مع الصحافة حتى نفتح المجال للأسئلة، ولكن قبل ذلك نقدر نقول أن الأهداف من هذا الصالون هو تحسين النوعية تاع المنتوجات، كذلك حتى الحرفيين في هذه المهنة يستفادوا من التجربة نتاع زملائهم، وتكون فيه تفاعلات ما بيناتهم حتى يستفادوا. كذلك الحرفي الجزائري نشجعوه على بذل المزيد من المجهودات حتى المنتوج نتاعو يصبح عنده نوعية رفيعة اللي تقدر توصل إلى سوق العالمي. كذلك هذا الصالون الدولي للصناعة التقليدية الهدف منه ترسيم هذا الصالون حتى يلعب دور دوليا. هذا اليوم راح عندنا كما قلنا المشاركة تاع تقريبا 500 أكثر من 500 حرفي، كما أنه فيه 14 مؤسسة لدعم ومرافقة الحرفيين، وكذلك 13 جمعية حرفية راها حاضرة في هذا الصالون. فيما يتعلق بالمشاركة تاع الأجانب راه عندنا كما قلت 15 دولة، عندنا تونس، سوريا، فلسطين، الهند، اندونيسيا، كذلك الإيران، السنغال، الجمهورية الصحراوية، الفيتنام، بولونيا، النيجر، المالي
والعربية السعودية والبرتغال. هادو كلهم أرادوا المشاركة معنا، ورحنا زرنا لي ستاند نتاعهم والمعروضات نتاعهم ونرحبوا بهم في نفس الوقت. كما أن يوم الأحد 9 نوفمبر 2014 يكون فيه الاحتفال باليوم الوطني للحرفي، وهذا على مستوى معرض الغرفة الوطنية للصناعة التقليدية. كما أنه فيه يوم دراسي سيجري يوم الثلاثاء 11 نوفمبر هنا على مستوى سافكس. alors la salle معاشي سافكس. إذن كل هذا النشاطات كلها تهدف إلى دائما تشجيع الحرفيين، وخاصة تدعيمهم كما قلنا، سواء ماليا بوضع آليات تحت تسربه وكدعم من الصندوق الوطني للصناعة التقليدية، وكذلك من حيث التكوين، وكذلك تنظيم معارض وصالونات حتى يقدروا يبيعوا المنتوج نتاعهم. ولازم نشيروا إلى أن العدد نتاع الناس اللي يعملوا في العمال اللي يعملوا الحرفيين في قطاع الصناعة التقليدية راه يتجاوز 712 عامل ولا منصب شغل، 712 ألف منصب شغل نتاع في قطاع الصناعة التقليدية. هذا رقم لا يستهان به، وكل سنة هو في ارتفاع. بطبيعة الحال هذا في كل مجالات النشاط نتاع الصناعة التقليدية. كما أن هذا القطاع الدولة خصت له مشاريع هامة ومعتبرة، تقريبا 140 مشروع، وكلهم يعملوا لتدعيم الصناعة التقليدية محليا. ويتمثل هذه المشاريع في دور الصناعة التقليدية، مراكز نتاع الصناعة التقليدية، وأكثر من 70 مشروع الآن راه عملي انتهت الأشغال به وهو يعمل، والمشاريع الأخرى هي قيد الإنجاز. هذا كله من أجل خدمة الصناعة التقليدية ولمساعدة الحرفيين. بالمناسبة وإذا سمحتم نرحب كذلك السيدة الوزيرة تاع النيجر اللي راه معنا. Donc je souhaite la bienvenue à Madame la Ministre. Je suis en train de dire que l'État algérien a mis en place beaucoup de moyens pour aider au développement de l'artisanat et des artisans. Il y a des moyens directs, financiers, et qui se traduisent par la mise à la disposition des artisans de moyens pour produire et travailler dans la spécialité de chacun, et également à travers la formation qui sont organisées au niveau des chambres de l'artisanat, des maisons de l'artisanat, et également par l'Agence nationale de l'artisanat. Et tout ceci est financé à partir du Fonds national de l'artisanat mis en place pour justement développer l'artisanat. Et bien entendu, on fait l'accompagnement de nos artisans en les aidant à écouler leurs marchandises, en organisant des salons à longueur d'année, que ce soit au niveau local, régional, national, et on participe également aux salons internationaux avec un certain nombre d'artisans à chaque fois qu'il est possible de le faire. Donc,
le secteur de l'artisanat, qui est un secteur productif de biens et de revenus, il offre à peu près 712 000 emplois au niveau national. C'est un chiffre important et qui évolue chaque année. Nous constatons que ce chiffre évolue. Donc ce qui est encourageant, c'est que la jeunesse apprécie, aime faire des métiers de l'artisanat. Et pour cela aussi, nous remercions le ministère de la formation professionnelle parce qu'il initie beaucoup de jeunes pour beaucoup de métiers et de branches qui ont un lien direct avec l'artisanat. Donc c'est un secteur en pleine évolution. Par la même occasion, je présente toutes mes félicitations aux artisans pour le produit de qualité qu'ils nous ont offert dans ce salon, et surtout on leur souhaite la réussite et nous les assurons de notre soutien et de notre accompagnement. Merci. يعطيكم الصحة. Alors, إذن اللي يحبوا يسألوا مرحبا بهم باش نجاوبوهم. Voilà, vous leur remettez un... تفضلوا. Bonjour Madame la Ministre. Ma question, ça sera pour la Ministre de la Niger. Est-ce qu'on peut savoir le but de votre visite sur Alger? Vous avez fait une visite un petit peu aujourd'hui. Vous avez eu une idée sur l'artisanat algérien. Qu'est-ce que vous pouvez nous dire sur ça? Et est-ce qu'il y a une technologie ou quelque chose qu'on peut échanger entre les deux pays? Merci. Donc, d'abord, Madame la Ministre du Tourisme et de l'Artisanat, Madame la Ministre déléguée, je les remercie pour m'offrir cette opportunité donc, de venir participer au Salon international de l'artisanat. Donc, en ce qui concerne le Niger, d'abord, je suis aussi la ministre du Tourisme et de l'Artisanat du Niger et je suis la présidente du comité de coordination pour le développement et la promotion de l'artisanat africain qui regroupe 27 pays. Nous avons organisé notre 8e conférence au Niger. La ministre déléguée était présente à cette conférence. Et notre mission au niveau de cette commission, c'est de faire la promotion de l'artisanat africain. C'est d'accompagner les artisans dans leur génie créateur, de les assister, de les accompagner dans la commercialisation de leurs produits. Parce qu'aujourd'hui, quoi qu'on fasse, les artisans qui produisent les produits, s'ils n'arrivent pas à les commercialiser, c'est un problème, ils se retrouvent avec leurs produits. Donc notre politique, c'est de les aider à les commercialiser et à travers les différents salons internationaux, comme l'a dit Madame la Ministre en charge de l'artisanat. Donc l'objet de ma mission ici, c'est de venir soutenir, comme nous avons la même mission, nous avons la même politique, de soutenir ces artisans, ces génies créateurs pour qu'ils sachent que le politique est avec eux et derrière eux pour les accompagner à vraiment commercialiser le produit, à les encourager parce que vous avez vu, on a visité ensemble, c'est pas facile. D'autres n'ont jamais été à l'école, même ceux qui ont été à l'école, ça n'a pas été long, ils n'ont pas de formation, mais ils se sont quand même, avec leur savoir-faire, ils ont pu mettre à notre disposition des produits qui aujourd'hui, on ne peut pas les envier à des produits dans les pays industriels, dans les grands pays. Donc vraiment, c'est ça l'objet de mon déplacement sur l'Algérie. Donc Madame la Ministre, vraiment, je vous remercie de m'offrir cette opportunité pour venir d'être à côté de nos artisans. Merci. فيما يخص صندوق دعم الحرفيين يعني تم استرجاعه مؤخرا رفع التجميد عنه والحرفيين يشتكون من العديد من المشاكل خصوصا المواد الأولية كيف يتم الاستفادة من هذا الصندوق وما هو المبلغ اللي يحتويه هذا الصندوق أولا هو موجود ولكن عرف نوع من التجميد وهذا كان يرجع إلى إجراءات إدارية لم تتخذ في السابق ولكن الآن نقدر نقولوا أن هذه المشاكل تم حلها والآن مؤخرا تم المصادقة
على قائمة من الحرفيين اللي استفادوا من هذا الصندوق، والعملية مستمرة وبطبيعة الحال فيها شروط للاستفادة من هذا الصندوق اللي مهما كان مبلغه يبقى محدود. ما نقدروش تتصوري أننا حنا نمولوا كل الحرفيين اللي راهم يعملوا في القطاع، ولكن راني نعاود نأكد ونقول أنه فيه أولويات خاصة فيما يتعلق بالشباب اللي راهم يبداو في المجال هذا. ونذكركم أن الحرفي يقدر يستفاد من الآليات التي وضعتها الدولة الجزائرية والمتمثلة في لانساج وفي لانجام وفي لاكناك. وعادة لما أنا نزور المعارض ونسأل الحرفيين والحرفيات على التمويل يقولوا لي بلي استفادينا من هذه الآليات، وهذا شيء جد إيجابي، لأن الهدف من هذه الآليات هي وضع التمويل في متناول الناس اللي عندهم حرفة للإنتاج وللعمل، والعملية ماشية بطريقة جد إيجابية، وإن شاء الله نواصلوا في هذا الاتجاه. شكرا. Bonjour, je vous remercie pour tout l'effort que vous faites au niveau du ministère depuis votre arrivée. Néanmoins, si l'on veut aider le secteur, apporter une valeur ajoutée au secteur du tourisme et de l'artisanat, il ne faut pas, je pense, ne pas rester dans les louanges, mais aussi il faut critiquer, relever des insuffisances pour pouvoir les corriger. Très bien. Ma question est, c'est vrai que beaucoup d'argent ont été dépensés dans la promotion du produit de l'artisanat, du tourisme. Sachant aussi que l'argent à lui seul ne suffit pas. Que fait-on pour développer justement ce produit en termes d'accompagnement de la presse nationale? J'arrive, le problème d'aujourd'hui, la presse nationale a trouvé beaucoup de problèmes pour accéder, pour votre information, la moitié des journalistes sont partis. Donc c'est une partie de la promotion de ce secteur qui est partie. Et quand vous avez des articles, des reportages, de l'information négative, ça se répercute directement sur le secteur. Que peut-on faire pour corriger ces insuffisances, madame? C'est très malheureux de le dire, mais le devoir de la vérité l'exige. La presse aujourd'hui est déçue par l'organisation et l'accès au niveau de ce salon. Je suis désolée pour cet incident. Nous prendrons les mesures pour que ça ne se renouvellera pas, mais je crois qu'il y a une assistante suffisamment nombreuse et je vous remercie pour votre présence. Et c'est vrai que la promotion du produit se fait à travers les salons, mais aussi la presse a un grand rôle à jouer pour faire connaître ses produits et éventuellement parler de l'artisanat d'une façon générale. Et je crois que c'est aussi la meilleure façon de faire connaître ce secteur. Merci. Donc ma question va droit vers ce que vous venez de dire en termes d'accompagnement. Qu'est-ce qui a été fait justement en termes de bilan pour comprendre qu'est-ce qui a été fait en termes de bilan pour la promotion de la presse. Un problème qui a été soulevé par les exposants. Beaucoup d'exposants qui viennent pour proposer des produits ne sont pas rémunérés jusqu'à nos jours. Ce qui pousse à ne pas revenir dans d'autres salons. Merci madame. Merci. Alors, vous devez savoir d'abord que l'artisan, c'est quelqu'un qui travaille pour son propre compte et nous en aurons affaire au secteur privé, d'accord? Alors, l'État, comme je l'ai dit tout à l'heure, elle intervient comme accompagnateur pour encourager, pour préserver un savoir-faire, pour encourager l'artisan à produire et à faire son travail en essayant de régler les problèmes qui se posent à lui. Je peux vous dire qu'en termes de locaux, des locaux où l'artisan peut activer et vendre sa production, à peu près les 50% des locaux réalisés dans le cadre du programme du président de la République a été attribué aux artisans. Donc c'est là une action d'accompagnement qui a profité à nos artisans et c'est tant mieux.
Et je répète encore une fois, et je dis que nous les accompagnons à travers une aide qui est financière, bien sûr puisée sur le fonds de l'artisanat, à travers l'achat d'outils et de moyens dont ont besoin les artisans dans certaines activités, parce que vous devinez qu'on ne peut pas tout mettre à leur disposition, et qui sont bien sûr destinés à des artisans inscrits sur une liste qui nous est proposée par les chambres de l'artisanat, et après examen des dossiers au niveau d'une commission nationale, les aides sont attribuées. Également, le fonds de l'artisanat finance des stages de formation en direction de nos artisans, j'ai dit soit dans le cadre de la préservation d'un certain savoir-faire national, ou alors pour acquérir de nouvelles techniques dans de nouvelles, dans de nouveaux métiers, ou d'améliorer certains métiers en fonction des techniques actuelles. Également, cet accompagnement se traduit par l'organisation de salons au niveau local, wilaya, au niveau régional, au niveau national et international comme celui-là, et même à l'étranger, tout ceci pour faire la promotion du produit artisanal algérien. Et là, quand il faut dire que c'est beau et que c'est bon, rien ne m'empêchera de le dire, et c'est réel. J'apprécie en fonction de ce que je vois. Il y a quelques années, il fallait voir le produit qui était exposé. Eh bien, le produit que nous rencontrions maintenant est nettement meilleur, que ce soit sur le plan de la diversité ou des techniques de formation, des finitions et de la qualité elle-même du produit. Donc, encore une fois, toutes mes félicitations aux artisans qui sont toujours à la recherche de la perfection. Et c'est comme ça qu'on évolue. Et puis, je crois que féliciter quelqu'un qui a fait du bon travail, c'est quelque chose de positif en soi, parce que l'être humain a besoin d'être encouragé. جلال بوطي من جريدة الشعب. معالي وزيرة السياحة، خلال استطلاعنا لبعض العارضين سيما عارضي ولايات الجنوب، قالوا بأنه يطرحون مشكل التسويق، مشكل ندرة يعني مقرات التسويق، سيما وأن ولايات الجنوب يعني تحظى بتوافد سياحي كبير. هل يمكن يعني أن يكون في المستقبل حل هذه المشكلة لهذه الفئة من الحرفيين؟ شكرا. شكرا. مشكل التسويق هو مطروح بالنسبة لكل الحرفيين أو أغلبية الحرفيين، وقلت تنظيم المعارض والصالونات من أجل مساعدة الحرفيين أينما كانوا، لأن حرفيين الجنوب غالبا ما يشاركون في المعارض التي تنظم على المستوى الوطني. وكذلك نشير لك أن في الصائفة في كل الشواطئ على الساحل موجود معرض للصناعة التقليدية، وغالبا ما نلقاو ناس الجنوب يجيبوا المنتوجات نتاعهم والخيمة نتاعهم والاتاي نتاعهم وحتى الجمل. أولا هو يساهم في ترويج للسياحة في حد ذاتها، وكذلك يسمح للحرفيين الذين يأتون من جنوبنا الكبير لتسويق مبيعاتهم. ونحن نلح على تنظيم هذه المعارض كلما سمحت لنا ذلك، كلما سمحت لنا الظروف ذلك. وراني قلت ما عندناش إلا هذو المعارض اللي هي تمشي حسب المنطقة، ولكن حتى المعارض المتخصصة تيماتيك والتي تنظم في عدة فرص. إذن احنا
قلنا هذا المعرض اللي رحنا فيه الهدف منه الأول هو التسويق، التعريف، الترويج، التسويق، الاستفادة من التجربة. هما لما يتلاقاو بيناتهم حتى هما يجوزوا يشوفوا المنتوج، وكاين في هذا المعرض يرفض تقنية جديدة حتى ينوع، حتى يحسن المنتوج نتاعو. إذن نحن دائما إلى جانب الحرفيين حتى نساعدوهم أكثر وأكثر. شكرا. Bonsoir Madame le Ministre. Bonsoir. فيه العديد من الحرف الآيلة للزوال، ما هي الإجراءات أو الآليات اللي تتخذها الوزارة الوصية للحفاظ على مثل هذه الحرف لتعد موروث ثقافي هام؟ يذكر لي وحدة منها، الزربية. الزربية صح. أيوة. أولا الزربية هي محل عناية كبيرة من طرف الدولة، حيث أننا نلقاوها أولا في عدة مناطق، كل منطقة معروفة بالنوعية نتاع الزربية ديالها، وهي للآن مازال النساء يحتفظن بإنتاج هذا النوع من الزربية والمنتوجات الأخرى بالصوف. والآن الدولة كانت وضعت آليات من أجل الحفاظ عليها، مثلا لو سنتر ديستامبياج، هذا مركز لإعطاء كيش نقول لك بالعربية، الدمغة لا مارك نتاع هذا من جهة أخرى. الدولة بمؤسساتها تعمل على شراء هذه الزربية التقليدية حفاظا عليها، وزيد لما يكون فيه تنظيم صالونات، كاين كيما الزربية عندها صالون اللي هو موجود في غرداية، ومرة في السنة كل المنتجين تاع الزربية يشاركوا فيه. ممكن ملاحظة فيما يخص الزربية، راه الثمن تاعها راه عالي جدا، ولما نمشيو في الأسواق الدولية ما ريهاش لو تابي ني با كومبيتيتيف، سيتادير تصعب أننا نبيعوا الزربية نتاعنا في الخارج لأن السعر نتاعها جد مرتفع. ونظن أن هذا الوضعية تلقى ممكن شرحها في أن المنتوج غير كافي، لأن السعر ينخفض لما يكون إنتاج كبير، ولما يكون ضئيل ثمن يرتفع. والزربية نتاعنا من نوعية جيدة، والحمد لله مازال هذا الموروث فيه محافظة عليه، وحتى أن في بعض الجهات من الوطن كاين مراكز تابعين للدولة واللي متخصصة في تعليم كيفية صنع الزربية، زيادة على تقنيات ولا الطريقة التقليدية اللي مازال تعليم الزربية ماشي عليها في عدة من المناطق الجزائرية، واللي مازال تعمل بهذه التقنيات القديمة. ولكن ما عندناش غير الزربية، فيه عدة منتوجات كما صناعة لافانغي، السلال، صناعة السلال هذه معروفة منذ قديم الزمان. وراك تشوف حتى في لو ستاند اللي خصصناه للاحتفال بالعيد 60 لاندلاع الثورة التحريرية، رحنا جبنا حطينا القفة لأنها حتى هي شاركت، والمجاهدين تاعنا والشهداء الله يرحمهم كانوا يستعملوها سواء بنقل المعونة وكذلك لنقل السلاح وأمور أخرى. هذا كله باش نقولوا أن فيه حرف لابد من المحافظة عليها. ورحنا نشوفوا في هذه السنوات الأخيرة أنه فيه إعادة الاعتبار لهذه الحرف، وحتى الشباب راهم يخدموها، وأحسن طريقة نساعدوا بها هي
زيادة في الصالونات والمعارض حتى نسمحوا للحرفيين أنهم يبيعوا المنتوج تاعهم. هذا هو شكرا. سيدة الوزيرة، فيما يخص بعض المشاكل التي يقترحون علينا الحرفيين, un des problèmes par exemple quand ils veulent vendre leurs produits à l'étranger. Oui. Au niveau des douanes, ce produit il est rémunéré comme n'importe quel produit. Ça veut dire il les aide pas, il n'y a pas une aide à ces artisans. Malgré que c'est un artisan, ça veut dire il n'a pas beaucoup d'argent pour payer toutes ces taxes de douane sur son produit. Ça, c'est une première question. La deuxième question, leurs produits, quand ils sont emballés, par exemple, mis dans un bateau, ils ne sont pas pris en charge autant que des produits fragiles. Il faut vraiment prendre soin. Parce qu'une fois arrivés à l'étranger, ces produits ils sont déjà cassés. Et voilà. Ça, c'est une réponse. Pour ce qui concerne les produits à l'exportation, effectivement, ce n'est pas qu'ils n'ont pas il n'existe pas une codification. Ça, ce n'est pas qu'il n'y a pas, mais la codification concernant les produits de l'artisanat, elle n'existe pas effectivement, et c'est un travail sur lequel nous allons nous atteler. Par contre, sur le produit qui n'arrive pas au niveau durant l'expédition, ça relève de la responsabilité de l'artisan, et ce n'est pas ni celle des douanes ni celle du bateau. On n'emballe pas une céramique comme on emballe un plateau, on n'emballe pas un tapis comme on emballe une céramique. Donc ça, je pense que ça se relève de la responsabilité de l'artisan et non ni de l'institution, encore moins de l'État. معالي الوزيرة، فيما يخص السياحة والصناعة، نعرف أن السياحة والصناعة لابد أنهم يمشوا مع بعض، ولكن المتضح هنا في الجزائر أن السياحة والصناعة مطلقين، كل واحد يمشي في اتجاه معين. أنا نقدر نقول باللي أن لحد الآن مازال ما استثمرناش في القطاع تاع الصناعات التقليدية في السياحة. يعني لما نروحوا المعالم السياحية نلقاو ربما الجانب التقليدي ناقص، يعني ما كانش تزاوج بين هذا وهذا فيما يخص السياحة والصناعة. هل فيه استراتيجية معينة لخلق هذا التزاوج بين قطاع الصناعات التقليدية والسياحة؟ هذا شيء. فيما يخص الاستثمارات السيدة الوزيرة، هل فيه استثمارات في هذا السياحة؟ في السياحة نعم. استثمارات، ما هو حجم الاستثمارات وكيفاش تكون هذه الاستثمارات باش تخدم من جهة أخرى الجانب قطاع الصناعة التقليدية؟ وسؤال للسيدة وزيرة النيجر للسياحة والصناعة، Madame le ministre, on aimerait bien voir s'il y a une stratégie bien déterminée pour avoir une coopération durable dans le secteur du tourisme et de l'artisanat. Très bien. إذن حقيقة هذا القطاع تاع الصناعة التقليدية اللي هو يعبر عن الهوية الجزائرية والثقافة الجزائرية، لابد أولا من الحفاظ عليه لأنه جزء من شخصيتنا. من جهة السياحة تقول لي باللي ما رحناش نعطيو أهمية لهذا التزاوج ما بيناتهم، ما درنيش سيداتي، لأنه راني نقول لك باللي في الصائفة خلال العطلة وتنظيم السياحة خلال العطلة في كل المناطق السياحية على كل حال في كل الولايات طلبنا منهم من تنظيم فضاءات خاصة بالحرفيين، حتى السماح لهم أن السواح لما يأتوا إلى هذه المنطقة يشترون المنتوج للصناعة التقليدية. كذلك على مستوى الفنادق كلما زرناهم إلا وطلبنا منهم أنهم يشترون منتوجات للصناعة التقليدية، أولا لتزيين الغرف والمداخل لفنادقهم، وحتى لتخصيص بهو أو فضاء لبيع المنتوج للصناعة التقليدية. هذا كله دعما للصناعة التقليدية. أكثر من هذا، راني قلت أن الدولة الجزائرية خلال 10 سنوات الماضية قد
سجلت أكثر من 140 مشروع تم إنجازه، وكلهم خدمة للصناعة التقليدية. يتمثل في دور للصناعة التقليدية، مراكز، متاحف، تسويقات إلى آخره. تقريبا أكثر من 70 انتهت الأشغال وهي عملية، والأخرى نحن نتابع إنجازها حتى إن شاء الله ننتهي منها وتكون في خدمة الصناعة التقليدية. وراني نعاود نأكد ونقول أن الصناعة التقليدية قطاع خاص. الدولة ترافق ماليا من حيث التكوين، من حيث الترويج، من حيث التسويق. الشيء اللي تقدر ديرو الدولة راهي تعملو، وحنا مدركين أن هذا قطاع منتج. ونقدروا نأكدوا لك سيداتي أن عدد الناس اللي تعمل راه تضاعف السنوات الأخيرة نتيجة لكل الدعم والعناية التي قامت بها الدولة تجاه هذا القطاع، حيث أنني الآن قال لك ما نكتفيوش كيش نقولوا باش نشكروا هاد الناس. قال حاجة مليحة، مي هذه حقيقة. أنا راني مسؤولة وكنت نشوف المنتوج الحرفي هذه سنوات مضت. الآن بمناسبة عملي لاحظت أن الأمور تغيرت إلى الأحسن وبكثير، حتى إلى درجة أننا لما نمروا ونشوفوا المعروضات تاعهم ونتعاملوا مع الحرفيين ما يطرحوش المشاكل تاع التمويل، ما يطرحوش المشاكل حتى تاع التسويق. هذا يدل على تحسين وضعيتهم، حتى ولو المشاكل بالنسبة للبعض مازال قائمة. وبطبيعة الحال هذه المتابعة والمساعدة متواصلة. كذلك سألتي السيدة الوزيرة تاع النيجر ياك؟ بالنسبة للاستثمار في السياحة كنت نفضل أن هذا السؤال تطرحوه لي لما نتناولوا موضوع السياحة، ولكن الشيء اللي نقدر نأكده لك أن القطاع يعرف ديناميكية كبيرة من حيث الاستثمار، حيث أننا وافقنا الوزارة تاع السياحة وافقت على أكثر من 800 مشروع، منها 400 مشروع قيد الإنجاز، والعملية متواصلة. ونحن نعمل على تدعيم الاستثمار بوضع الأراضي البناء في متناول المستثمرين. وفي هذا الإطار بطبيعة الحال لابد من العمل على استكمال الآليات لتهيئة المناطق السياحية، وكذلك تفعيل التهيئة. هذا ما فعلته في عنابة مؤخرا، حيث أعطينا الانطلاقة للتهيئة الفعلية لشاطئ شطيبي، وهذه كمرحلة أولى ستتبع بالانطلاق في التهيئة لعدد أكبر من المناطق السياحية حتى نضع على الأرضيات تحت تصرف المستثمرون اللي راهم ينجزوا سواء داخل المدن بالنسبة للتوريزم دافير وإلا في الشواطئ من خلال هذه المناطق السياحية اللي غادي نوضعوها تحت تصرفهم. الشيء المؤكد أن القطاع يعرف ديناميكية مؤكدة. وشكرا. معالي الوزير، إذا أمكن أنا سؤالي موجه إلى الوزيرة المنتدبة. احنا أغلب الحرفيين يشتكوا من نقص اليد العاملة المؤهلة. هل المراكز التكوين اللي خصتهم الوزارة غير قادرة على تكوين حرفيين مؤهلين؟ تفسير في هذه النقطة هذه يا معالي الوزير. فيما يخص جزء مخصص للتكوين، قامت الوزارة بتكوين أزيد من 1000
قامت الوزارة بتكوين أزيد من 1800 حرفي في عدة مجالات، منها الخزف الفني والنسيج والصباغة والطباعة والصباغة الطبيعية وغيرها. ومن هذه في خلال السنوات الماضية إلى غاية 2013. أما في سنة 2014 فقط يترقب أن يصل عدد الحرفيين المكونين إلى 1200 حرفي. وفيما يخص المرافقة المقاولاتية والاقتصادية قمنا بتكوين 111 مرافق اقتصادي. هذا قاموا بمرافقة حرفيين في مجال مجال إنشاء وتسيير المؤسسات. وبالتالي عملية التكوين كانت موجودة على مستوى الوزارة، وهذه من أهم النقاط اللي نركز عليها في الدائرة الوزارية من أجل أن يكون هناك تنوع وكذلك جودة عالية في منتوج الصناعة التقليدية. أولا هادو الحرفيين اللي تنقصهم كيش نقولوا محتاجين إلى تكوين، هي عادة أن الحرفة تتنقل داخل العائلة ولا المحيط اللي الإنسان يكون يعيش فيها. بون احنا ما نبقاوش إلا بهذه الطريقة، لأن ما تنساوش أن قطاع التكوين المهني لو مينيستير دو لا فورماسيون بروفيسيونيل، وبالمناسبة نقدم له الشكر الجزيل أنهم في كل المراكز المنتشرة عبر الوطن عندهم وحدة تخصصات قاعدية دو باز كما ترفد الخياطة، لا برودغي، الفنون تاع الحلويات، الطبخ، حتى هادو حرف كلها، لا منويزغي، لو ترافاي دو بلاتر، كلها راها تدرس داخل المراكز تاع التكوين المهنية. والشاب اللي يتكون فيها راه يتحصل على CAP، شهاده تاع التكوين المهني، وهذيك الشهاده تسمح له انه يمارس النشاط نتاعو، يمشي لآليات التمويل كناك لا انساج انجام باش يتحصل على التمويل باش يشري الآليات نتاعو. أكثر من هذا، محلات نتاع فخامة الرئيس التي أنجزت كتمتوجهة لهادو، وهادو شكون؟ حرفيين اللي عنده مهارة. بطبيعة الحال لما الشاب يبدأ يخدم ما يكونش ممكن متحكم 100%، ولكن ما لما يبدأ العمل نتاعو يبدأ يسوق وزيد التفاعل في هذه المعارض يتعلم ويصبح إنتاجه ذا نوعية والأمور مستمرة. احنا قلنا من خلال كذلك الغرف تاع الصناعة التقليدية اللي هي موجودة في 48 ولاية، وكلها عندها ورشات للتكوين في بعض التخصصات اللي احنا نشوفوها ناقصة ولا غير موجودة. مثلا ولاية ما عندهاش لو ترافاي دو لا سيراميك، احنا ماذا بينا الغرفة تتكفل بهذا التخصص باش هاد الولاية اللي أبنائها ما عندهمش هاد التقنية يتعلموها. هذه من جهة. ولا فن الزربية مثلا، لما لا؟ كاين جهات اللي ما عندهمش حتى الزربية ما ينتجوهاش. دونك ماذا بينا نعلموا بناتنا وولادنا هذه الحرف من خلال ورشات راني قلت في دور الصناعة التقليدية. كذلك les maisons de l'artisanat elles aussi disposent d'ateliers. كذلك الغرفة تاع الصناعة التقليدية عندهم ورشات زيادة على بعض التخصصات اللي عندها نوعية ولا اللي مفقودة ولا نادرة ولا غير موجودة في بلادنا. الوكالة الوطنية للصناعة التقليدية هي اللي تتكفل وبعلاقة مع الدول الأجنبية في إطار الشراكة ما بين الجزائر ودول أخرى. وهنا نذكروا المثل نتاع العمل على الزجاج. العمل على الزجاج التقنيات هذيك ما كناش متحكمين فيها، إذن كان لازم باش الوزارة من خلال الوكالة الوطنية نتاعنا
اللي ريها المديره تاعها مدام بخشيش وهي مشكوره، نظموا هذا التكوين وراكم تشوفوا راهم شباب maintenant ils maîtrisent cette technique qui est très jolie. وانا مديت مثل على هذه التقنيه فيه امور اخرى حتى نحسنوا وكانوا تاني حرفيين راحوا يتكونوا في الخارج بالتاكيد في اسبانيا باش يتحكموا باغ اكزومبل لو ترافاي دو ليماي هذاك تاع لا سيراميك حنا كنا نعرفوا، ولكن دركا راهم تقنيات جديده تستعمل في هذه الدول. اذن لما مشاو هادو الحرفيين تاعنا من النوع الرفيع زادوا تعلموا حتى نحسنوا النوعيه تاع المنتوجات الحرفيه تاع الصناعه التقليديه الموجوده في بلادنا. في الختام نشكر كل من ساهم في تنظيم هذا اللقاء معكم وفي تنظيم الصالون 19 الصالون الدولي 19 للصناعة التقليدية، ونشكر كذلك سافكس ومديرها على كل التسهيلات المقدمة لقطاعنا الوزاري لتنظيم هذا الملتقى الهام والهام جدا، واللي أنا متأكدة يعود بالفائدة على حرفيينا وإن شاء الله يستفادوا في التفاعل ما بيناتهم والتجارب ما بيناتهم والتعارف ما بيناتهم، وكذلك يقدروا يبيعوا منتوجهم بهذه المناسبة، وإن شاء الله يكون فيها زوار عددهم كبير حتى الحرفيين تاعنا يقدروا يبيعوا المنتوج نتاعهم. كما أنني باسمكم جميعا نشكر الصحافة اللي هي كذلك تلعب دورها بالترويج وبتشجيع الحرفيين نتاعنا والتعريف بالمشاكل نتاعهم. وهذا قطاع راني قلت منتج وحيوي ويساهم في تطوير الاقتصاد الجزائري ويسمح لعدد كبير من العائلات الجزائرية أنها تعيش عيشة كريمة ومحترمة. Et avant de lever la séance, je remercie Madame la Ministre du Tourisme et de l'Artisanat du Niger pour sa participation et d'avoir répondu à notre invitation, lui souhaitant la bienvenue en Algérie et lui souhaiter surtout un agréable séjour parmi nous. Merci pour tous et la séance est levée.